بلند و برز شان یا محمد خوشای دو جہان یا محمد خوشای دو جہان یا محمد خوشای دو جہان یا محمد تھرا پاگل کرتا سا شفا گیر تھرا پاگل کرتا سا شفا گیر بگرجے رحمتانی یا محمد خوشای دو جہان یا محمد اور گوشی ساجد عملا دست غالی گوشی عبید عملا دست خالی میں تو شب دو جہان یا محمد خوشای دو جہان یا محمد بلند و برز شان یا محمد خوشای دو جہان